تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا جرت من دانا كرتار کی ضرورت ہے یتنا اہل الحدیث داش سوری سوری تعویز لاغن یتا اہل الحدیث داش سوری سوری مچے پنداؤ گانن یتنا کلس دود کرنویز توحید آش مشربی گاسن پتاشک دیون گارن ناد سوری سوری آشک تیمن جاین گاسن یمن جاین میں اجازتی دیون ربط رسول اللہ صلی اللہ علیہ وسلم لکھوانن اشون یہ بوزمود دی ان هادا الا اختلاق حیاء آشای منگرد کہانی داستان ینا چھئی پوز دعوت یما چھئی ابزار یما چھئی بد اعتقاد آز ونو ام چھئی وحد ام چھئی نجدی ام چھئی اولیاء کرامن خلاب درود اس خلاب یہ ونن آز تیمن تیونو کی حیاء یماها قرو انکار لاتس ازاس ودس حالانکہ تیم اس نعمک دعوے دار لات ازا ود یل تو بخاری کتاب تفسیر پڑھو تم گزرے گزرن پت بنا اکتی ہند مجسمہ تمو چھن قوم اس ونمو اس بنو ازو تعمیر کنسے ون بزرگانی دینو مز اس بنو ازو تعمیر ساری بی ون دبخ اس شو رب اس تہند رشت جوڑنا ون وال امیر کبیر اس لگا حوالائی میر سید علی حمدانی رحمت اللہ علیہ ساو تریلے تم کیا ون لیس لہو زدن ولا ندن ولا شبہن ولا شریخ تم کیا ون لا الہ الا اللہ غیاث المستغیثین لا الہ الا اللہ خیر الناصرین لا الہ الا اللہ خیر الحافظین چشین پتہ بھی کیا شوس پڑھن تو بھی کیا کر اگر چا پتہ ایسی بھی کیا شوس پڑھن تیل چا اور آئید سوید سوید یا شیخ نوانا المستغوث یا رسول اللہ الشباث یا رسول اللہ تل سیا شیخ نوانن رس بفریاد یا شاہ بغداد تل سیا شیخ نوانن یا شیخ سید عبدالقادر جیلانی شیئن للہ اگر چاہے پتا ایسی بکی شوز پڑھن لیس لہو زدن ولا ندن ولا شبن ولا شریک اگر چاہے پتا ایسی چاہے وہ نئے امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ علیہ پریاد رس مستغیثین فریاد رس صرف ذات ذوالجلال حضرت اللہ